آیا چه هنگاوێک نراوە بۆ ئەوەی کە توندوتیژیەکان لەسەر ژنان کەم بکرێتەوە؟ لەگەڵ مامن با بۆ چوونی ژنان لەو بارەیەوە بزانین. من ئەوەیە بینم بەس قسەیە. بەداخەوە کردار نییە هیچ کرداری ینی بەم ڕۆژگارە ئەبینی ئافرەتە کوژرێت توندوتیژی بەرامبەرەکرێ چەند ساڵێ خرێتە زیندانەوە بەرەڵاکرێ و هەمان شت دووبارە کاتۆ لەگەڵ کەسێکی تریشە. من ئەوەی کە ئەیبینم بەس قسەیە، کردار نەکراوە تا ئێستا. حتا به هیوا بوی لوانی زوریش زوریش آره والله چکا بردام شتکان دوباره ابی تو خو ابی مثلا کم کات سرکی بردام شتک زیا اکل لبری که کم کات براستی پرورده خزان و قطاب خانه شهر دولا تا چن کاریگری ابی لسروی که تندو تیجی لسر جنان کم کات و کل سرتا باسم کل صاصا تأثیری هیا و کو باسم کری عین تو کل خزانه ابی نی تندو تیجی با کاری نه بدست خود نی اتوماتیکی و شتو بو گذره تو زور زور تأثیری هیا پرورده زور برای من اکید تأثیری هیا سمن ما مستعم گربیم بردام تون تیجی بزمان به خود تون تیجی تون تیجی لیانیه جستینیه بزمان اسم بیم تون تیجی برام بر بخن کار کنم لروی زمان لروی جسته و بکار بنم اکید ایش با سبنا ببب ما مصاحکم من عینا تصرفات دوباره کاتو.